د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو سیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو سیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن چی کمرہ کی وی سوگستا پمایت کی حس خفگان بیران شی پا طبیعت کی چی کمرہ کی وی سوگستا پمایت کی حس خفگان بیران شی پا طبیعت کی وی پخلوی تبسم پا مخروحانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو اسیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن دخدی پزل نعمتون وی بیسیارا طالبانو تا وسیعی ہر لارا دخدی پزل نعمتون وی بیسیارا طالبانو تا وسیعی ہر لارا نوی چا باندی ٹینشن پریشانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو اسیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن خوش اخلاق خوش طبیعت نرم مزاجو پکی وشی دو بیمار زلگی علاجو خوش اخلاق خوش طبیعت نرم مزاجو پکی وشی دو بیمار زلگی علاجو دا اللہ پا بزل دی پاسل اسمانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو اسیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن دا مقام نپا تعلیم نپا دولت دے دا علم او دا دین خپل برکت دے دا مقام نپا تعلیم نپا دولت دے دا علم او دا دین خپل برکت دے دا یو رنگ دا رب دا منی دا بیشانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت دی دے اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو اسیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن فرقنا کوی دام و یاد خاصو اے جمیل لوک گوتی دیولاسو فرقنا کوی دام و یاد خاصو اے جمیل لوک گوتی
د یو لاسو لکه مونږ یو بچی ته بابا جانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن د صحبت د اثر قدر دانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن وی خوشحال چی سوگو اسیگی در سگرانا حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن حضرت شیخ عبدالشکور شیخ القرآن دا نظم په आवाज دی د قاری امین الله توحیدیار او کلام دی د جمیل الرحمن توحیدی والسلام.